السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت وچ۔ جی دوستو، چار پنج ݙیہاڑے پہلے دی ڳالھ ہے، ساݙے ضلع بکھر دی تحصیل کلور کوٹ، کلور کوٹ دے نال ہی مشرق آلے پاسے ہک سٹاپ ہے زمے والا۔ زمے والے دا ہک نہایت ہی ہونہار طالب علم عدنان بشیر، جیڑھا کہ بہت ہی ذہین ہئی، پنجویں کلاس توں گھن کے تے میٹرک تک او سکالرشپ گھندا رہیا۔ زمے والے دے نال ہی جنوب والے پاسے 2 کلومیٹر دے فاصلے تے اوندا گھر ہے موچیاں والے تے۔ بہرحال، ہک ڳالھ دی سمجھ نہیں آئی، او اے کہ کلور کوٹ دا تے زمے والے دا فاصلہ ٻہوں کم فاصلہ ہے۔ ٻہوں اچھے اچھے تعلیمی ادارے وی کلور کوٹ دے وچ ہن، لیکن اس ٻچے کلور کوٹ دے وچ ایڈمیشن نہیں گھدا۔ لیڈر کالج دے وچ اس ونڄ گھدا ہے ایڈمیشن نویں جھنڈاں والے۔ نہایت ہی شاندار مستقبل دا مالک ہئی۔ اتھاں ہاسٹل دے وچ اے ٻچہ رہندا ہے اور حلقہ احباب وی اس دا ٻہوں وسیع ہے۔ تقریباً سٹیج سیکرٹری وی ایہو بݨدا رہندا ہئی۔ غیر نصابی سرگرمیاں جیڑھیاں ہن، اوندے وچ وی اے پیش پیش رہندا ہئی۔ اس دا ہک کلاس فیلو ہئی ہارون، اے ݙوہیں ہکے کمرے دے وچ رہندے ہن۔ اٹھیچݨ ٻاہوݨ انہاں دا کٹھے ہئی۔ جیڑھا ہارون ہئی، او ضلع خوشاب، تحصیل نور پور دا علاقہ ہے پیلو وینس۔ او بندہ پیلو وینس دا راہوݨ والا ہے۔ ٻہوں پیارے دوست ہن، اچھے دوست ہن، لیکن جیڑھا ہارون ہئی، او اس عدنان بشیر کوں آہدا ہئی کہ توں ٻنہاں نال دوستی نہ رکھ، صرف میݙے نال تیݙی دوستی ہووے۔ او آہدا، یار، اے تاں ناممکن ڳالھ ہے۔ میں ہک اچھا سٹوڈنٹ ہاں، سارا کجھ ہاں، ہک میݙا غریب گھرانے نال تعلق واسطہ ہے۔ تے ساݙے کول کوئی پیسہ تاں ہوندا کونی، لیکن ساݙے کول اے محبت ہے جیڑھی اساں ونڈیندے ہیں۔ اس ڳالھ توں اس ظالم درندے ہارون اس کوں اتھاں سر دے وچ پھیر مارے۔ ہسپتال گھن ڳئن، لیکن عدنان بشیر شہید تھی ڳئے۔ ہک غریب والدین دا سہارا اس ظالم درندے منٹاں سکنٹاں دے وچ ختم کر ݙتے۔ والدین دا آسرا ہئی او، ہک غریب گھر دا بندہ، جیکوں والدین بڑی مشکل نال پڑھیندے پئے ہن، اوندے اخراجات برداشت کریندے پئے ہن کہ ساݙا اے مستقبل سنور ویسی۔ لیکن اس ظالم درندے انہاں دی دنیا اجاڑ ݙتی۔ اڄ تحصیل کلور کوٹ زمے والا ہر بندہ اس دے اتے افسوس کریندا پئے۔ پورا اے علاقہ غم دے وچ ہے، سوگ دی کیفیت دے وچ ہے، کیونکہ او ٻچہ نہایت ہی ملݨسار ہے۔ جیڑھلے آویا ہر بندے نال پیار نال، محبت نال ملدا اے ٻچہ۔ تے ہک لائق سٹوڈنٹ ہے۔ اس دی والدہ تے کے گزری ہوسی؟ اس والد دا تصور کرو جیڑھا ہک غریب آدمی ہے، ہک چھوٹے گھرانے نال اس دا تعلق ہے۔ اس بڑے خواب ݙٹھے ہن کہ میں غریب آدمی ہاں تے میں اپݨے ٻچے کوں پڑھا لکھا کے اچھا مستقبل ݙیساں۔ لیکن اس درندے نے سارے خواب چکنا چور کر ݙتے۔ کیڑھا قصور ہے یار اس ٻچے دا؟ کیا اے اوندا جرم ہے کہ او کہیں نال الاوے نہیں؟ کیا او اس ہارون دا کوئی زر خرید غلام ہے؟ او پابند ہے اس دا؟ کوئی پابند کونی۔ اے جے ظالم درندے کوں قرار واقعی سزا ملݨی چاہیدی ہے۔ ایف ایس سی دا سٹوڈنٹ ہے اے، ایف ایس سی دا۔ ہݨ جیڑھا ایندے نال کلاس فیلو ہئی، او وی تاں ایف ایس سی دا سٹوڈنٹ ہے۔ ہݨ سوال اے ہے کہ اوندے کول اے پسٹل 30 بور آیا کتھوں؟ ہاسٹل دی انتظامیہ اس چیز کول بے خبر ہے؟ انہاں کوں نہیں پتہ؟ کیا انہاں کمراں دی تلاشی گھدی ہئی کݙاں؟ کیا انہاں دا حق نہیں بݨدا او ٻچاں دے اتے اکھ رکھن؟ ہک ٻچہ اسلحے نال لیس تھی کے ہاسٹل دے وچ رہندا پئے، انہاں کوں پتہ کونی؟ ہݨ بعض دوست ایسے ہن جیڑھے آہدے پئن نہیں جی، انہاں ہک مکان کرائے تے گھدا ہوئے تے مکان دے وچ رہندے ہن، ہاسٹل کوں تے سکول کوں بچاوݨ دے کوشش کریندے پئن، لیکن او ہاسٹل جیڑھا مکان وی کرائے تے گھدا ہویا ہئی، کالج آلیاں گھدا ہویا ہئی، جیڑھا بطور ہاسٹل استعمال تھیندا پیا ہئی۔ سݨدے ایویں پئے ہیں کہ قاتل گرفتار تھی ڳئے۔ ساݙی ہݨ گزارش ہے اداراں کول کہ اس کوں قرار واقعی سزا ݙتی ونڄے۔ اگر اے انصاف نہ ملا تاں او غریب آدمی کیڑھے پاسے ویسن؟ انہاں کول ݙو آپشن ہن، یا تاں او جھولیاں چا کے بد دعائیں کریسن، یا وت قانون کوں اپݨے ہتھ اچ گھنسن۔ اے تساں تاریخ چا کے ݙیکھ گھنو۔ اڄ تہاکوں میں ہک قیمتی ڳالھ ݙساواں دوستو، کہ جیڑھا دشمنی ہوندی ہے نا، ہک پارٹی طاقت آلی ہوندی ہے، ہک کمزور ہوندی ہے۔ جیڑھے کمزور دے اتے ظلم تھیندا ہے، اوندا کوئی ساتھ نہیں ݙیندا۔ کمزور پارٹی وت جیڑھی ظالم پارٹی ہوندی ہے، اوندے خلاف ہتھیار چا گھندی۔ وت الٹا کم تھی ویندا، جیڑھے مظلوم ہوندن، او ظالم سݙیچݨ لڳ ویندن، جیڑھے ظالم ہوندن، او مظلوم بݨ ویندن۔ اس واسطے جب تک ساݙے معاشرے دے وچ عدل و انصاف نہ تھیسی، ساݙا معاشرہ سدھر نہیں سڳدا۔ اس ٹائم عدل و انصاف دی اشد ترین ضرورت ہے۔ ساݙے اس علاقے دے وچ قتل و غارت ٻہوں زیادہ تھیوݨ لڳ ڳئی ہے۔ ہݨ پپلاں دے وچ ہک اٹھویں جماعت دے سٹوڈنٹ اپݨے کزن کوں گولی مار ݙتی۔ گھریلو تنازعہ۔ پائی خیل دے وچ ہک بزرگ بندے کوں، شیر صمد ناں ہئی اس دا، اس کوں گولی مار ݙتی نے۔ اتنی قتل و غارت تھیندی پئی ہے ساݙے علاقے اچ کہ جیڑھی سمجھ توں ٻاہر ہے۔ بہرحال، اساں دعا منگدے ہیں کہ اللہ پاک شہید عدنان بشیر کوں اللہ پاک جنت الفردوس اچ اعلیٰ ترین مقام عطا فرماوے، اس دے لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے، تے اس درندے کوں قرار واقعی سزا اللہ پاک ݙیوے، ایکوں اللہ پاک عبرت دا نشان بݨاوے۔ تے ایکوں عبرت دا نشان ہووݨا وی چاہیدا ہے، تاکہ کل کوں کوئی ٻیا درندہ ایجھی حرکت نہ کرے۔ سکولاں دے معصوم طالب علم، دل ݙکھدا یار۔ جی دوستو، کل وت ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔